سينما سمري سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوس دستا سحاب سنيت رفتا نفسد النهار سينما سمري سلام كبرات تخاتلتي سينما سمرة كما يتصنحكم مجم أب كل شنخاتكم مجد كتهلو ناي وطرو تمنيت نايوم بخلو نقرب لكم زلنا مدبات حقوسات كتكونوا إنا تمننا كم توترو نعاقم نمزناين حبريتا نمتحلافن نتعرو نحجون نعاقم يوكي عزبلنايو حاجي زعبا حيزنا دبخيلناكم علنا سينما سمري سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوس دستا سحاب سنيت رفتا نفسد النهار سينما سمري قدمي مجمارنا جن حدراكم لايك شير سبسكرايب مقبار كتتابعونان حدشو كبصحكم دما ناي مزخاخري قاجل شركة بلو إنا تلابنا سنكنا موراليامو متبعكم أي فلينا نبل نحج دما تاريخي ود حانت خابتن أو عودة تواسو لعل كبرن زنان زلوا وريتي سنة وضعيت هاجرنا زخونت صارون برخت زلوا بقعتن زدتس مدبينا حيزنا لكم متينا زلنا كسافة عمى بتسمونا خد كاتاتولنا إن عدمكو نابت مدب يسكركم سنايت أنحوت وترو تحقواسن في الشختان أبقت أي زنباب نتبره قطع في الشخت أيو مليسو زدمقو نساون وترو حقوست مخانايا اتقلت اتلاباسم كتس أبهاريات دما بلقع سلا التمتعم أب هاجرنا كابتن نمكحلن تواسايتيام صارون برخت صارون كابابا أتو برخت محرت أبن كابادئا ويزور ألقانش تخلن بشحن شعات ميتن سمانين شوعاتن أبربعة سمرايا توليدام بدحريو مسدرابيتا ناب انباقالينو مسكأيرو مباقتا أبيت مرتي حمد إدريس عواته ما أخلاي درجة أبيت مرت حدنت كالاي درجة دما أبيت مرت باركا تمهرت يودك سبات بقليلو تتصلاويوم اتحاده كاب تقدميو زنبره اتخالأي كاب قداماي إنا تماللون إنا تتصلالون يقصلوم بحانساب تمسن توعلن انت داخونكا كتتصلالو زلو تقولو عبيوم صارون نمبار كابتن قدمي زنبره حيالو سنة وواين هاجرنا صلوان فقر تواسون تعزت فيلمتاتن كحد رخيليوم صارون أبسنة بكتساتف ملو دليتكوا انت نبرا أفت فلماغن مزخلو ناي موسى دليتاتا قلتيفو كسلتا ايكالن دحارغن سنة بب بعلا نابدوركو خط بيتا بمزوار صارون بمنقد بهرام تفرن سلومن صهين ناي موسى عدل تخفتلام نسا دما عينا كي حسيت وعال حدر زيبلو حراي بلد اتا ناي فلما فيلم استواسئتا دما سكوميسا تبل كمزخونتي يزفلت صارون فلما بمنبارو كتبر تعقوا انت ترايت دحرجن بحجز مسارحتا انها تدقفت نتي ناي سنة بمويا كتعبيو جمرت تحسو نايتا فيلم بزعبا امونغو تمهارو بتمرت زلو وددر تنصبار اكوينا صارون كند تبايا حيزات واسيام نحد سراح ويدما وشتاو دفيتن درخيتن زحاتت مويا نختعوتلو زخل كند مستير فقريوم صارون دما نزمو يازي بزي مدنيا التفكرو مغنياتو حدا تواساي زحلفوم سكيات قللتي ايكونون صارون دما بوغنا نوح ساعتات قبل ممدن صعرن تتخيلا دقاس تحريما استوها قص بهاري كتلابس سفيعيو كتهنص نكلا اتي اب مويا زلوا فقريو زبرهالكام صارون نختسرح كتبقس نكلا دليتا زنقلو تبقسومبر كال زحزوتو اينبران دليت كل جزء ناب تبقسو يزمرح تبقسو خجبري نايم بالدرغيت يفلفل نخت كبر رأيتات أبكر ميخا تقمت نرأيتات كا كتركبوم دما بزكالك تتسعر مست تتسعر دما عوض قد قزم مخانكا فلوت يقون مستير عوض صارون مبار ازين يروم اتا فيلم دعرس تقبل الله قزيب سعرخا تزازيما أبسنيما ترأيت صارون حقوسات درس بتحم فنان دريبا خا نخالو سرحات تدالوت كابز قصيلا صارون أبقى يحرق بيتن ساران زبلا نايتفري فيلمتات تواسات
እታ ዝያዳ ምስ ህዝቢ ዘላለየታ ተኸታታሊት ናይ ቲቪ ድራማ ግዳያ ካብታ ድራማ ቀፂላ ኸዓ ኣብ ግራት ፈረቓ ግርደት ዘራጊቶ ንብዓተይ ቀለመይ ዓረም ሓንቲ መዓልቲ ሽላ ከተማ ማንታ ውርሻ ትዕግስቲ ኣቕላስያ ከምኡውን ኣብ ተኸታታሊ ቲቪ ፊልም ህይወት ግዳይ ወይ ሰብ ደቀይ ወዘተን ሳሮን ብድምር ኣብ ልዕሊ 70 ፊልምታት ሃገርና ተዋሲኣ እያ ዛዚማ ፍቕሪ ጥበብን ጉዕዙኡን ብቐሊሉ ዝገድፍ ኣይኮነን ብንውስካ እተጥርዮም ዝተፈላለዩ ሞያታት ድማ ክሳብ ብርኪ ዝጠልም ምሳኻዮም ዝነብሩ ልክዕ ከም ሓደ በሰላ ኣብ ሰውነትካ ምዝህልወካ ንዘለኣለም ዘይሃስስ ብፍላይ ሞያ ስነ ጥበብ ካብ ኣእምሮኻ ብቐሊሉ ዝሃስስ ኣይኮነን ገሌና ሰባት ናይ ሓደ ስራሕ ሞያውያን ክንከውን እንከለና ገሌና ድማ ኣፍቀርቲ ናይቲ ሞያ ጥራይ ክንከውን ንኽእል ብልክዕ እንተመፂና ግን ካብቶም ሞያውያን እቶም ኣፍቀርቲ ወይ ተኸተልቲ ኢና ንበዝሕ ኣብዚ ኣጋጣሚ እዚ ገሊኦም ኣፍቀርቲ ብምሕር ተምሳጥ ናብቲ ዝስሕቦም ሞያ ኣዝዮም ቀሪቦም ንሪኦም ስምዒቶም ተዓዚቦም የውፅኡ ጥራይ ዘይኮነ እንተወሓደ ንእሽቶ ኣበርክቶ እውን ይህልዎም ነዚ ክግለጽ ፀንሐ ሓሳባት ዘራጉድ እምበኣር ካብቶም እንኾርዓሎም ስነ ጥበባውያን ሃገርና ዝኾነት ሳሮን እያ እቲ ምንታይ ሳሮን ኣብ ኤርትራ ኾነ ካብ ኤርትራ ወፃኢ ናብራን ሓዳርን ኣጣሚራ ይኣኽለን ከይበለት ኣብ ዓውደ ስነ ጥበብ ብቐጻልያ እጃማ ተበርክት ዘላ ካብዘን ፊልምታት ሳሮን ንህዝቢ ብቐንዱ ዘፍለጣ ተኸታተልቲ ፊልምታት ግዳይን ህይወትን ክኾና እንከለዋ እተን ብደረጃ ሃገርን ኣህጉርን ኣዝዩ ብሉፅ ደረጃታት ዘመዝገባ ትዕግስትን ኣቕላስያን ድማ ካብተን ፍናን ዝሃብኣ ስራሓትን ኣብ ፊልም ህይወት ሳሮን ከም ቲቲ ብምዃን እያ ትዋሳእ ቲቲ ፍቕሪ እዩ ዓይና ዓሚቱ ኣርሒቓ ከም ዘይትርኢ ገይርዋ ግዳይ ፍቕሪ ስለ ዝኾነት ከኣ ካብቲ ሽግር ንምህዳም መመሊሳ ኣብ ዕሽነት እያ እትወድቕ ኣብ መወዳእቱ ከኣ ብሞት ህይወታ ይዛዘም ሳሮን ኣብ ሞያ ምውሳድ ጽልልቲ ምስኪን ፈቃር ዕዋላ ስነ ስርዓት ዘለዋ ተምሃሪት ኣላይ ስድራ ብድዕኛ ወዘተ ዳርጋ ኩሉ ገጸ ባህርያት ሒዛ ተላቢሳቶ እያ እዚ ድማ መርኣያቲ ውሕልል ዓቕማ ዘመስከሮ ምዃኑ ዘጠራጥር ኣይኮነን ፊልም ሓደ ካብቲ ቀንዲ ጸላዊ ሓይሊ ዘለዎ ኣካል ስነ ጥበብ እዩ ንተዓዛቢዩ ድማ በቶም ዝህነፁ ገጸ ባህርያት ዝተፈላለየ ተምሳጥን ጽልዋን እዩ ዝሕድር ብፊልምታትን ድራማን ኣቢልካ ዝተፈላለየ መልእኽታት ከተሕልፍን ክትኩስኩስን ዝከኣል እዩ ደቂ ሰባት ዝያዳ ተኻለ ነገራት ብመልክዕ ፊልም ኣቢልካ እትሕልፎ መልእኽታት ብዝያዳ ኣብ ርእሶም ይሰፍር እዚ ስለ ዝኾነ እቲ ሓቂ ድማ ሳሮን ኣብተን ዝሰርሐትለን ፊልምታት እትላበሶም ገጸ ባህርያት ወትሩ ተሰከርቲ እዮም ናይ ሳሮን መርኣያዞም ብሉፃ ስራሕታ ኣብ ኤርትራ ኾነ ዩጋንዳ ዓብ ስምን ስነ ጥበባዊ ዕዮታትን ምስ መድረኽ ስነ ጥበብያ ተርኢ ዘላ ኮኸብ ስነ ጥበባዊት ሃገርና ዝኾነት ሳሮን ኣብ ተዋስኦ ጥራይ ከይተሓፅረት ኣብ ብርክት ዝበሉ ክሊባትን ናይ መዋዓውዒ ትካላትን ብዙሕ ሰሪሓ እያ ሓዳርን ስደትን ኣጣሚራ ኸኣ ክሳብ ሕጂ ኣብዚ ሞያ ብምህላዋ እቲ ተወፋይነታ ዝምስክሮ ሓቂ እዩ እምበኣር ከስ ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት ሲኔማ ሰመረ ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹሞ እዩ ነይሩ በዚ እንቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ እንምለሰኩም ፀፅብቑ ንምነየልኩም ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መእረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ ከምኡውን ብወገንና ክቐርብ ኣለዎ እትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና ዘለና ኣብዛ መደብኩም ድማ ክቐርብ ኣለዎ እትብልዎ ስነ ጥበባዊ ኣብ ኮመንት ክትጽሕፉልና ኢና ንላቦ ኩልቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓት መታን ክበጽሓኩም ከኣ ሳብስክራይብ ምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼርን ምባል እጃምኩም እሞ ኣይተረስዑ እናበልና ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ መሃርና ዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ ንራኸብ ሰላም ጥዕናን ራህዋን ንኹልና ሰሰናዩ ሲነማ ሰመረ ካብ ጊዜ ናብ ጊዜ ሓይልና ደደበ ፍልጠት ሓጐስ ደስታ ሰሓቕ ስኒት ሩፍታ መኽሰብ እናሃበ ሲነማ ሰመረ